لمبر آ. الو ها ڪير؟ ڪير سان تنهنجو ڪهڙو ڪم؟ مان ڊاڪو ٿي ڳالهايان. ٿو ڳالهايان. رانگ لمبر. ڊاڪو کي به رانگ لمبر چئبو آ ڇا؟ ٻيهر ڪال ڪريس. هو به ڪيئن ڇو ٿي؟ داٻي سان ڳالهاء. صحيح آ هاڻي ڏس ڀلا. ٽلللللللللللللللل. هي ته اهو ئي لمبر آ. هيڏي توکي ڀلا غيرت ناهي ڇا؟ اڳوڻي جو تون ڪال ڪئي توکي سمجهه ۾ نه آئي ڳالهه؟ چيم به رانگ لمبر آ. نه جڏهن تون ڏٺو ته هيڏو ليڊيز ٿي ڳالهائي ته تون ٻيهر ڇو ڪال ڪئي آ؟ توکي گهر ۾ ماء ڀيڻ ڌيء ناهي؟ ڇوري وات ڪجهه سنڀالي ڳالهاء. اسان جا تو وٽ راشو سان گڏ فوٽو هن. جي گهڻي گهڻي ڪيئي نه ته اهي فوٽو دبئي اماڻي ڇڏينداسئي. تون ڇا ٿو سمجهين ته مان توکان ڊڄي وئي آهيان؟ تو جهڙن جون مان ڇٺيون کاڌيون ويٺي آهيان. فون بند ڪر ته ڏيانء نه ٽوئي ۾ مرچ. هي ته غلط ٿي ڳالهائي. گاريون ڏيس. بڇڙي، ڪڍوڙ، ڀاڄوڪڙ. مردن واريون، زائفن واريون نه. پڻهين کي پلو، ماڻهين کي کلو. تون مان کي گاريون ٿي ڏين؟ مان ڏينديمانء ڪچيون ڪچيون گاريون. تنهنجو مطبل ڇا آهي جو تون مان کي ڪال ڪئي آ؟ هان؟ 50,000 کپي، نه ته ٻي صورت ۾ تنهنجا فوٽو دبئي. لک چئو لک. ٻڌ، 50,000 نه، لک ڏي لک. ها ڏئي ويو آهيان نه 50,000، جا مان ڪمايان ٿي. اسان رپئي رپئي کان هن کي مس ڪالون ٿا ڏيون، بيلنس جا پئسا ڪونهن ڪي ته هو معتبر ڪال نٿو ڪري. اٽو به مان اڌارو دڪان تون کڻندي آهيان. هن کي 50,000 کپي معتبر کي. 50,000 ڏٺو اٿي؟ گهڻو ٿي ڳالهائين مائي، مان کي اهو ٻڌاء فوٽن جو ڇا ڪرڻو آ؟ فوٽون ٽوئي ۾ وجهي ڇڏ، مان کي نٿا کپن. بد فضيلتي ڪجهه فضيلت سک. فضيلت مان کي سيکاري ڪير ٿو؟ ڏسو خدا جي قدرت، ڊاڪون ڊاڪون، چور ڍٽا، ڪافر ڪٺا، مان نه ڏٺا الله ڏٺا. هي ته بيعزتي ٿي ڪري. ڪال ڪٽ. هيٺ ٿي دلا مان کان ٿو ڀونگ گهري. تون چپ ڪر، هن کي ڳالهائڻ ڏي. ڦرو هن کي ليڪ ناهي ڪندو ڪري، هن ڦنڊر ۾ آهي ڇا ڪري، هيء ڦرو کي ليڪ ڪندي آ ڪري. ڪو ثبوت ڪو گواهه؟ مان ڪوڙ نٿي هڻان ڪري، ان جو گواهه ملوڪان آهي ڪري، ملوڪان کي به سڄي خبر آهي ڪري، هيء ۽ ملوڪان جڏهن جهيڙو ڪنديون نه ڪري ته هيء ملوڪان کي چوندي آهي راشو تنهنجو يار آ ڪري ۽ ملوڪان هن کي چوندي آهي ڦرو تنهنجو يار آ ڪري. اسان سڄو ڏينهن ٻني تي لوڙهيون، هتي رنن جا رومانوي داستان ٿا هلن. هڪ دفعو مانجي ڳالهه به ته ٻڌ نه. بس ڪر بڇڙي، تو رهايو ڇا آهي هاڻي ٻڌڻ کان. ماکي تو تي پاڻ کان وڌيڪ اعتبار هوندو هو. نڪري ويندو هوم پر ماکي پڪ هوندي. پر تون ڦرو. تون هن سان سچو رهين ڪري ۽ ماکي نه ڀانئين ڪري. هاڻي ڏس نتيجو ڪري. اگر اها ڳالهه آ ته هاڻي مان ڀرڳڻ تو سان نڀائيندس. مان غلام بيگ خان پنهنجي زال سڪي کي طلاق ٿو ڏيان. نه گل نه، مان تنهنجي اڳيان هٿ ٿي ٻڌان، مان سان اهو ظلم نه ڪر، مان سان اهو ظلم نه ڪر. مان طلاق ٿو ڏيان. هي بي قصور آ ڪري مان بدلو پئي وٺانس ڪري تون ته بنا طلاق تائين پهچي وئين ڪري. هن جو ڏوهه ئي ناهي ڪري اهڙي ناهي ڪري. هن کي بچائين ته نٿي. نه لاجائي ٿي چوائي ڪري. زندگي برباد نه ڪريس ڪري. ٽر ڀرڳڻ، هن گهر جا دروازا تنهنجي لاء هميشه جي لاء بند ٿي ويا. ائين ته نه چئو ڪري. ٻيهر هن گهر ۾ مان توکي نه ڏسان. ڇا آهي رن؟ ڇا تي بود ڪيو ٿي؟ عزت سان لک روپيو ڏيندينء ڪنه؟ ڪنه ڇا؟ ڪنه فوٽو موڪليوئين؟ موڪليو؟ ڪنهن جا فوٽو آهن؟ تنهنجا ۽ راشو جا. راشو؟ ڪير راشو؟ هاڻي وري ڪير راشو؟ اڇا ميڊيڪل وارو راشو ٻيو ڪير راشو؟ هيڏي ڊوئي ٿي هلاء اڄ سچ ٻڌاء تون ڊاڪو ناهين نه؟ ڇو؟ مان ڊاڪو نٿو لڳان توکي؟ رنن وانگي پراين ماين تي ڪيس ٿو هڻين، بليڪ مين ٿو ڪرين، تون ڊاڪو آن؟ ڊاڪن جي ته ڌپ ئي نٿي. توکي ڀلا ماء ڀيڻ ناهي ڇا جو پرائي ڄاين تي تون اهڙا ڪيس ٿو ڪرين پيو. گهڻو نه ڳالهاء مائي، مان ناهيان سهندو. ڀلا ٻڌ، اڌر نيٽ ورڪ تي منٽ اٿي؟ ها آهن، شو؟ پيڪيج پورو ٿي ويو آ، ايڏهون ڪال ڪر. ڀڻا چه ڊاڪوگري لڄائي اٿو، بيلنس به ناهي توهان وٽ، شڪي نٿا ٿيو؟ او مانجي ادي، مانجي ڀيڻ، پهريون ڪيس آ، ڪاڏهون پئسا ايندا ته پيڪيج ڪرائينداسين نه، باقي ايس ايم ايس پيڪيج آهي. مان پڙهيل ناهيان. او الله، پهريون ڪيس ئي اڻ پڙهيلن سان لڳو آ، ايس ايم ايس به نٿي پڙهي سگهين، باقي ڪهڙي ڪم جي آن تون. ڀلا هالي سوا جو لوڊ ڪراء ته پيڪيج ڪري وٺون. ڪهڙي خوشي ۾؟ ڳالهه سمجهه نه ڪال بند ٿي ويندي نه وڌيڪ پيڪيج کان پوء ڳالهايون ٿا نه. مان کي کٽي ڪونه کنيو آ جو توهان کي پيڪيج ڪرائي ڏيان وري هٿ سان پاڻ کي ٻنگهڻ وجهان. ڪال ڪٽجي ته مان وري ڪال نه ڪجانء ٻيهر. ۽ فوٽون؟ اهي وڃي ماڻهي کي ڏيکار. ڀوتني جا اچي فوٽو فوٽو ڪيا ٿي ڪهڙاڙي مان جا فوٽو آهن توهان وٽ. ها مان هڪ عزتدار گهراڻي جي عورت آهيان. راشو، ڦوٽو، ڦلاڻ، ڍمڪاڻ، ڌوڙ ڇائي. اهو راشو ماڻي يار جو نالو آهي يا؟ ها؟ صفا ڪو بي غيرت پٽ آن، ماء جي يار جو نالو کڻندي شڪي به نٿو ٿئين. بي حياء بڇڙا، پاڻ ڄائين وارا ناهيو ڇا؟ جو پرائي ماء ڀيڻ تي قصاص نٿو اچيو. صفا ڪو بي غيرت آن، الله سو تو جهڙو ماڻهو مان ڏٺو ئي ناهي زندگي ۾. ماء جو نالو ٿو ٻڌائي يار جو، راشو. مائي گهڻو ٿي ڳالهائين، گهڻو ٿي ڳالهائين. ڪٽ بيغيرت ته ناسا نه چيريائين، يڪو تون يکي ٻڌيو ته بس ڇا، بنڊ ٿي جنهن کي فوٽو ڏيکارڻي ٿي ڏيکار. بيغيرت هڪڙا بيغيرت. هي ته وا چڙهيل رن اهي، هيء پئسا ڪونه ڏيندء، لکي وٺ مان کان، هربر مان کان فوٽو ڪڍرايا ٿي. ٻڌ ٻڌ 50 هزار نه لک ڏي لک. ڪهڙا ڊاڪو. پيڪيج پورو ٿي ويو آهي ايڏو ڪال ڪر.